ما تانہ واڑے نندوکیں مردمے، مئے ٹانسا ہفتگی بی ستکا۔ یک ٹانسی مسئلہ حل نہ بی۔ اور میتگا توکا سولر والا 20 رندا کئے، نا پتری دکے، پتری دکے۔ چیا؟ ما غریبی، مارا حق نے، مارا مئے میتگا توکا جست کنوک نے۔ اور یکی اے سولر نہ مارا ہا، نہ مارا پنکھا چی جنریٹر آ، نہ مارا لین آ۔ جب تک مئے ٹانس شر نہ بی ما در نے، اور مارا تک سولر نہ دیے، ما شما سڑک یل نہ دیے۔ چنچو روچ شما ٹانس خراب ہے؟ مرچی مئے ٹانس پنچ روچ خراب ہے۔ چی گوشگا؟ نی مرچی ہمے گپ جن کہ حیدرآباد۔ آئیت کیا دیتا مئے چک بلے میرا، ما پٹے اب مارا برپے گنجائش ہو نہیں، مارا دگہ چیز سولر نہیں، مارا جنریٹر نہیں، مارا ہچ نہیں، گرما کے شما نزانے چونی گرمی۔ اے چیز چکے ننکے چکا چو تڑپ گئے لوگانی توکا۔ گڑا عیدا تک شما ٹرانسا شر مکنا شما چی کنے؟ ما سڑکا واپس نان پچے نارا چیلیم سکتے ٹرانس مکنے باقاعدہ ادا۔ روڈ وجہ سے کہ سئے روچ بی ما ٹرانس داتا۔ ٹرانس مسئلہ دننگا تک مئے حل نہیں۔ گوشی باندا یا بیگہ یا بیگہ، مرچی لاسٹ ہوشی کہ نبی کہ سامان کوئٹہ ہیں۔ کوئٹہ چہ لوٹن سئے روچ لگی۔ سئے روچ مئے توکا برداشت نہیں تک گرما گونڈو بزگا۔ ما ہمے واسطے پوری روڈ بند کرتا۔ ما انگا تک باندا تک 24 گھنٹہ سئے روچ تک عید تک ما ادا نشتگیں، مئے مسئلہ حل نہ بی۔ تو گوزگا۔